اے ریسکیو دی گݙیاں ویندیاں پئین دوستو، اللہ پاک اساں ایہو خیر خوشی دی خبر فرماوے۔ اوئے ہوئے ہوئے، اللہ اکبر۔ اچھا دوستو، ہݨ جݙݨ دا ڈیزل گھٹا ہے نا، 382 روپے تے اتھاں 18 پیسے۔ تے ݙیکھاں ہݨ اے ٹینکی فل کرویندے پئے، ݙیکھاں کتنا دی تھیندی ہے، کتنا نال تھیسی ٹینکی فل؟ ہیں؟ اس ریڑے کرائی نہ وی۔ آئل پویندے پئے ہک کوارٹر، کیونکہ گرمیاں دا موسم ہے نا، گرمیاں دے وچ آئل کم پواوݨا چاہیدا ہے۔ 22,930 روپے نال 60 لیٹر ڈیزل آئے دوستو۔ اچھا ناظرین، بیٹری ٹرے دے پلر ودین ترٹے، تھوڑے چڑکے ودین تے اساں انہاں نوں صحیح کر کے ویلڈنگ کروا گھنوں۔ بیٹری تلے لہا ݙتی ہے تے ہݨ اے کریندے پئے آں ویلڈنگ۔ ہݨ اتوں لہا گھدے سے جو پرلی سائیڈ تے نٹ لڳے ہن، انہاں دی بیک سائیڈ تے ویلڈنگ نہیں تھیندی، اوروں اگر ٻہہ کے ٻاہروں کروں تاں۔ ہر پاسوں تسلی نال ویلڈنگ کریندے پئے تاکہ آئندہ واسطے کوئی مسئلہ نہ بݨے، نہ بیٹری تلے ڈھاوے تے نہ کوئی نقصان تھیوے۔ جیڑھی جگہ تے ویلڈنگ تھئی ہئی، اس جگہ تے ولا گرائنڈر چلیندے پئے آں تاکہ جیڑھی اے جگہ ہن ہموار تھی ونڄن تے اے یعنی کہ کوئی ہتھ شتھ بندہ بیٹری تے لاوے تاں کوئی زخمی ہتھ نہ تھیوے۔ تے ہݨ ناظرین ولا فٹنگ دا کم شروع ہے۔ اچھا ناظرین، واپس ولے وینے، چکر بݨدا ہے ڈیرہ اسماعیل خان وچوں، اتھوں سفر ہے 40 کلومیٹر۔ ساجد دی گݙی کھڑی ہے نا، تے واپس گھر والے پاسے ویندے پئے۔ سدھی ڳالھ تہاکوں ݙساں، موڈ پھٹ ڳیا چاچا ارشد، موڈ ان پھٹ ڳیا نا، جیویں آیا سی نا چس نال، کہیں کہیں بندے دا نا موڈ وی پھٹ ویندا ہے۔ اتھوں جوس موس پی کے واپس ویندے پئے، چنڳا بھلا گݙی کوں سروس کروائی آسے۔ سامݨے موسم ݙیکھو تہاݙے سامݨے، کل گرد و غبار ہے، اندھار ہے، تے طوفان ہے، چھوئے جکھوڑے ہر شے ہے۔ تے خاص کر جیڑھے ٹٻاں دے علاقے چ ودو تے اتھاں نظر ہی کا شے نہیں آندی ہے۔ ݙیکھو سامݨے کا شے نظر آندی ہے۔ اوئے ہوئے ہوئے، اللہ اکبر۔ اے موٹر سائیکل نال تھئی بس ویندی ہوسی ہے نا۔ اوئے اللہ اکبر، چنڳی بھلی دوستو گݙی دھوائی آسے، ݙیکھو شیشے دا رنگ ݙیکھ کے ڳیا۔ اوئے اللہ، اے ہݨ سروس ولا کراوݨی پوسی۔ ہیں؟ جی ہاں۔ ہݨ سروس آپ کرݨی پوسی ہے نا۔ اچھا دوستو، ویڈیو شیڈیو بݨیندے رہنے نا اڄ کل۔ جگہ جگہ چاچے ارشد دے فین چاچے ارشد کوں ملݨ آ ویندے۔ اچھا۔ اے، آندے نہیں ملݨ؟ آندے کیوں نہیں آندے یار؟ ہݨ اے چاچے ارشد دی ٻئی تھیندی آندی وے۔ تساں آہدے وے چاچے ارشد جیہاں ڈرائیور لبھ ݙیو۔ کتھوں لبھوں؟ اے جیہاں ڈرائیور تے ودھ، اے جیہاں ڈرائیور نہیں لبھدے بھائی۔ قسمت نال لبھدے نا ماما۔ قسمت نال تے مقدراں نال ہے چاچا ارشد۔ جی ہاں، بالکل۔ نصیباں نال، ایویں نہیں؟ باقی دوستو، ٻہوں موسم ایویں خراب تھیا کھڑے، ݙیکھ لال ہوݨاں سامݨے رک ڳئن، کیونکہ چلا ویندا نہیں، انہاں دی کوئی چیز کھل ڳئی، سامان گھدی ویندے، تے میں آپ ہی ݙیکھو اس سپیڈ تے ویندا پیاں، سکون سکون نال۔ اللہ معاف کرے دوستو، حالات ایویں بݨے ویندے نا اڄ کل موسم دے۔ اتھوں اساں سروس کرائی، اے سامݨے، اے اتھوں۔ تے اندھار ایݙا ہے، ݙیکھو تھا سامݨے نظر ہی ٻہوں گھٹ آندی ہے کا شے۔ تے دعا اللہ پاک کول ایہا منگدے ہیں کہ اللہ پاک ہݨ بارش ݙے ݙیوے۔ بارش آ ونڄے نا، اس نال اے ہے جیڑھی اے مٹی شٹی نہیں اݙدی پئی، اے مٹی نہ اݙسی۔ ڈالا ݙیکھو، ہک اکھ نہ ہک اکھ بھالی ویندے چاچا ارشد۔ ہیں؟ اے چھوڑے دی جو ہک اکھ بھی بیٹھی تو کنے۔ ہک اکھ ہے نا؟ ہاں۔ اللہ کیتے ہݨ اس پاسے دا چاچا ارشد ݙیکھ کجھ فرق پئے ڳئے۔ دعا ہے دوستو اللہ پاک کول کہ اللہ پاک رحمت والی بارش نازل فرماوے۔ تے دوستو، سرائیکی دے وچ بارش کوں آہدن مینہ، کہ اللہ پاک کول دعا ہے کہ اللہ پاک رحمت والا مینہ ݙیوے۔ ہیں چاچا ارشد؟ جی ہاں۔ رحمت والا مینہ ݙیوے نا؟ ݙیوے، بالکل ݙیوے۔ منگدے پئے اللہ دے حکم نال، اللہ توں منگدے پئے بھئی اللہ کوں رحمت دی بارش زمین ݙیوے۔ آمین، آمین۔ کیونکہ ہر بندہ شودا جیڑھا ہے تاں دھپ تے سڑدا پئے۔ تے فصلاں۔ فصل ہی ہن، مال ہی ہے، جانور ہی ہن، سمجھو جیڑھے بیچارے۔ جی ہاں۔ گرمی بہت زیادہ ہے۔ گرمی دی شدت دی وجہ توں دوستو، تے ارشد ایہا ڳالھ کریندا پیا ہئی، ہر بندہ، جانور، ہر شے، او شودی کوں گرمی تھئی پئی ہے، ہر شے بڑکی ودی ہے، بڑکی۔ تے دعا ہے کہ اللہ پاک کوں رحمت والا مینہ ݙیوے۔ رحمت والا ہووے۔ تے وت اے اگر مینہ آیا پیا ہوسی نا، تلے ہوسی پاݨی پاݨی، تے اے مٹیاں نہ اݙسن۔ جیویں ہݨ اساں گݙی واش کروائی ہے، تے مطلب اے یعنی کہ 1000، 1500 روپیہ بچایا تے ہم وت اڳوں آ ڳئی ہے۔ 1000، 1500 روپیہ، یعنی کہ اے سارے میں سمجھے چاچا ارشد ایویں لڳا ڳیا ہے۔ اللہ اکبر۔ موٹر سائیکل والا نال جیڑھی نکوا تھئی ودی، نہ پچھو۔ واتی لالے نہ چلدے ودن، ہمت دی ڳالھ ہے نا۔ موٹر سائیکل نال ٻہوں تھئی ودی چاچا ارشد۔ اے ریسکیو دی گݙیاں ویندیاں پئین دوستو، اللہ پاک اساں ایہو خیر خوشی دی خبر فرماوے۔ گݙیاں بھڄائی ویندیاں ہن، کوئی ریسکیو والے لڳدے کہ اڳ شڳ لڳی ہے۔ نال وت ریسکیو والے دی ایمبولینس ہی ویندی پئی ہے۔ اللہ پاک آسانی فرماوے دوستو، اللہ پاک۔ اس پاسے ݙیکھو، اے اندھار ہی اندھار ہے۔ اللہ اکبر۔ اے ہݨ موٹر سائیکل والا کول چلا ویندا ہے، لیکن واتی چلائی ودن یار، انہاں دی ہمت دی ڳالھ ہے چاچا ارشد۔ موٹر سائیکل والاں دی ہمت دی ڳالھ ہے، واتی چلائی ودن۔ اے ݙیکھو، آوݨ ونڄݨ والے سارے اوکھے تھئے ودن۔ اللہ پاک کرے، چاچا ارشد پر دول ماریں، دول ماریں۔ دول مار، دول مار۔ چاچا ارشد آہدے میں ڳیندا ڄلوں، کوں ہوش ہے دول مارݨ دا۔ اوئے، مٹی چیک کر۔ اے ٻیٹھے، انہاں نال ٻہوں تھئی ٻیٹھی ہے۔ اللہ معاف کرے، جیڑھا اندھار آیا نہیں کھڑا۔ ایݙے ݙیکھ چاچا ارشد، ایݙے۔ اس پاسے اصل وچ دوستو، آسے پاسے اے ٹبہ نا، اے سمجھو ریگستان ہے۔ اسے وجہ توں مٹی ریت زیادہ اݙدی پئی ہے۔ اے ہݨ سامݨے کاشی نہیں ݙسدی ہے، ݙیکھو، اللہ اکبر، اللہ اکبر، اللہ پاک آسانی فرماوے۔ سامݨے کار آندی پئی، ݙسدی کونی۔ لائٹاں آن چاچا ارشد، تھوڑیاں لائٹاں آن، چھوٹیاں ڈماں آن۔ اے ݙیکھو دوستو، اللہ اکبر، اللہ پاک توں آسانی فرماوے۔ اے جیڑھا اندھار نہیں آندا پیا دوستو، اوئے ہوئے ہوئے۔ اے ہݨ ݙسدی کاشی نہیں، اللہ اکبر۔ جیڑھا میں ڳالھ کریندا پیا دوستو، جیڑھا اے اندھار آندا پیا، ٻہوں تیز ترین ہوا ہے تے لوگاں دے ڈھیر سارے نقصان تھیسن۔ اللہ نہ کرے بس کوئی کہیں دا نقصان نہ تھیوے۔ خاص کر جیڑھی اے سولر پلیٹاں ہن نا، اے ٻہوں ڈھگ ترٹدیاں ہن۔ اس پاسے ݙیکھو، اے جکھڑ جکھڑ گھلا کھڑے، جکھڑ۔ اللہ پاک کول دعا ہے کہ اللہ پاک اس کوں روک ݙیوے، اندھار کوں، جکھڑ کوں، تے رحمت والا مینہ ݙیوے چا، بارش ہک دفعہ لڳ ونڄے نا، وت اے بے وت ٹینشن کونی۔ وت کݙے ونڄݨے؟ کس یاد آئی؟ اس سائیڈ تے ݙیکھو، اے ݙیکھو، جکھڑ کھلا کھڑے، جکھڑ۔ اساں کے تئیں غریبی نوں ݙیوݨے نی اولے۔ چاچا ارشد۔ جی ہاں۔ ݙیکھا آکھ۔ نہیں آہدا؟ اچھا، اچھا، وائس سݨدا ہوندا ہے۔ اچھا ناظرین، اے دریا والی پل ہائی، کہیں زمانے دریا تلوں واہندا ہائی، تے چاچا ارشد آہدا ہے بھئی جیڑھی اے پل ہے نا، اے ہلدی پئی، کیویں ہلدی ہے؟ ہوا نال ہلدی ہے۔ ہوا نال ہلدی پئی ہے نا؟ ہاں۔ یا ساݙی گݙی اتے چڑھی تے ہلدی ہے؟ نہ، نہ، ہوا نال۔ ہوا نال بھئی اے پل جیڑھی ہے نا، ہلدی پئی ہے۔ اے ݙیکھو لالا کیݙا اوکھا تھی آندی تھائیں۔ اڳوں ݙیکھ لائٹاں مریندا آندا۔